منهنجا پيارا دوستو جيترو آفتاب احمد پنهور صاحب جنهن جو مٺائيء جو ڪم آ، جهڙي مٺائي اڄ هي ڏٺو اٿئون ته هي مٺائي لڳي پئي آ، مٺائيء جي ڪري سڀ ماڻهو آيا آهن، عوام آيو آ، جيئن دوست آيا آهن، آفتاب احمد جيڪو پنهور صاحب اوهان دوستن سان گڏ آ، انگريز هڪڙي مون کي چيو ته واٽ your country? مون چيو مائي ڪنٽري برما، چي توهان جي ملڪ ۾ صوبا گهڻا آهن؟ مون چيو چار، چي ڪهڙا ڪهڙا؟ مون چيو ڪونڊا کائي، قاسم کائي، سدو جا ڌيرڻ. نوشهري جا ڳوٺ ٻڌايومان، چيائين وزيراعظم ڪير آ؟ منهنجو ولو لوهر. وئي اولي ورڪ ۾ پنج پاسي چين مان هي چيني ڳالهائين جو چان چون چون ڪون ڪون مشان ڪان ڪان چان چون ڪون ڪون چون مشان ڪان ٽي ٽي چون چون شان ڪان ڪان هي عربي وا اول با هي سال با ڪال قدوسا وا اوت ما ڪائيلا وا. منهنجا پيارا دوستو هي ننڍڙو گهوٽ آ اڄ ننڍڙي کي کلائڻ جي لاء آيا آهيون اسان سڀ. اسان سڄي سنگت کلائڻ جي لاء آيا آهيون. ننڍڙي جو نالو ڇا آهي؟ احمد احمد علي. هيء مهرباني احمد عليء جي توهان نه ٿا کلو انهيء ڪري توهان کي اوجاڳو الاء ڇا. کلائڻ انهيء جي لاء آيا آهيون. دوست ننڍڙي کي به کلائڻ لاء آيا آهيون. اسان جو ڪم کلائڻ آ. اسان جو ڪم ڪنهن جي دل اسان انهي جي دل راحت ڪندا آهيون. ۽ شمن ميرالي جو ڪلام آ. هي ڪارو ڍڳو يارو منهنجو پنهنجن چورايو آ. ٻي ڳالهه نه ٻي ڳالهه نه. علي محمد چور نڪتو، شمير ڪميڻو نڪري پيو. قبول اسان کي پنهنجو هو، پر ڏاتر ڏنو چڪڙائي نڪري پيو. اي اسان کي پنهنجا هئا، ٻي ڳالهه نه، ٻي ڳالهه نه. اوهان دوستن کي هڪڙو انگريزي گانو ٻڌائيندس ۽ توهان کي دوستن کي ٻڌائينداسين. پيارا دوستو! مان ميڊيا جو فنڪار آن مان پڪي مشڪري ٻڌائيندو آن اوهان دوستن کي هڪڙي مون کان انٽرويو پڇيو ڪي وائي يو ول شيڪ مي فن پاسز گين وائي يو نيوڪ مي فن جيڏي مهل مان آمريڪا کان آمريڪا جهاز ۾ پيو وڃان ته مان ٻاهر ٻانهن ڪري وري اندر ڪئي ته انگريز چيو وائي ول دوست مي فن پاسز گين وائي ول ماسز مي فن بالاس مي فن ٻاهر ٻانهن ڪري وري اندر ڪئي اهو ڪهڙو ملڪ آ منهنجو سوئزلينڊ آ. چي توکي ڪيئن خبر پئي؟ منهنجو ٿڌي هوا لڳي پئي، مان سمجهي ويس سوئزلينڊ آ. وري ٻاهريون ملڪ آيو، وري ٻيو ملڪ آيو، وري ٻاهر ٻانهن ڪري وري اندر ڪيم ته وري انگريز چيو وري ولار ڪي ۾ ڦل پاس ٿيا آهن، ٻاهر ٻانهن ڪري وري اندر ڪئي اهو ڪهڙو ملڪ آ؟ منهنجو سائوٿ آفريڪا آهي. چي توکي ڪيئن خبر پئي؟ منهنجو گرم هوا لڳي پئي، مان سمجهي ويس سائوٿ آفريڪا آهي. وري ٻاهر ٻانهن ڪري وري اندر ڪيم، يڪدم انگريز مون کي چيو. ٻئي لاک ۾ پڻ پاڪسجن مان وئي اهو لوڙڪ ۾ ڦن ٻاهر ٻانهن ڪري اندر ڪئي اهو ڪهڙو ملڪ آ منهنجو نوشهرو ضلعو منهنجي وانچ به لاهي آهي. پيارا دوستو مان پڪي مشڪري ٻڌائيندو آهيان مان پڪا ننڍڙا ڇو جو ننڍڙن کي پڪي گفتگو ٻڌائيندو آهيان وئي اهو لوڙڪ ۾ پڻ پاڪسجن وائي اهو لوڙڪ ۾ پڻ پاڪسجن وان پاسڪ ۾ پير پاڪسجن بس ۽ ڪنڊيڪٽر ۾ هٻڪائي چڙهي پيو ڪنڊيڪٽر به هٻڪائي پيو مسافر به هٻڪائي پيو. ڪنڊيڪٽر هن کي چيو، ڪ ڪ ڪ ڪ ڪ ڪ ڪرايو ڏي. هن چيس، هاء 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 آ آ آهي مون وٽ ڪونه. هن چيو، ها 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 هل ٿاڻي تي. ٿاڻي تي وٺي آيو. صوبيدار کي به سج لٿو پيو هو ته هن کي چيائين ته ڪ ڪ ڪ ڪ ڪ ڪرايو ڏي. هن چيس، هاء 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 آهي ڪونه. هن چيس، ها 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 آ آ انڌي آهيان پٽ منهنجو نقل ڪندا آهيو. وڃو ڪار تي ويهاري. ها ها ها. پيارا دوستو! ڪراچيء ۾ هڪڙي پوليس واري مون کي سڏ ڪيو. مون کي چيائين، نالو ڇا اٿئي؟ مون چيو، منهنجو نالو گل روغن، پيء جو نالو بادام روغن، ذات مالهي، چويٽل ڳوٺ وائي سور، تعلقو مٿيو سور، ضلعو کبڙ، چارديزر مانجهاڻي پور، تپو خلاق پور، صوبو سڃي پور، معرفت حڪيمندو خان، ولر سڄو خان، لڳ زورا، خط ملي ولو لوهر کي. چي پوليس واري مون کي چيو، سو رپيا وٺ، مار پوي، ڪلاڪ جي ڊريس وڏي ٻڌائيندئي. نسوار جو موالي به صحيح ناهي. هيڏي نسوار وات ۾ ڄڻ اٺ جي پويان ڏينهڙو پاتو پيو آهي. پرچڪ پرچڪ ٻه گهر وڃ پرچڪ پرچڪ اندر وڃ پرچڪ پرچڪ وڏيري وڏيري آفتاب احمد پنهور جي بنگلي تي به وڃ پرچڪ پرچڪ ته انهي کي پيارا دوستو! پان جو موالي به صحيح ناهي. وات ۾ پان ڀائو ڪهڙو الا ڀائو ڪيئن طبيعت چيائين ڀائو طبيعت ڪيئن منهنجو نالو لکيو اڇڙو ڪيريو مان نيٽ تي به آهيان تان سرچ ڪجو غربت جي سزا بدلي جي باهه ڇڙن جو ڳوٺ اهي ٿوريون پڪچرون تان ڏسو ته تان کي وڏو مزو ايندو تان اڇڙو ڪيريو نالو لکي ڇڏيو ته هڪڙو منهنجو وڊيو ڪال ۾ تنهنجو ڪهڙو ڪم آ اسان جي ماين سان ٿو ڳالهائين تنهنجو ڪهڙو ڪم صفورا سان ٿو ڳالهائين ته اهو وڊيو ڪال ۾ هڪڙو منهنجو خاڪو آيو آ ته دوستن کي اوهان کي هڪڙي دوستن سرچ ڪندؤ ته ڪڏهن به وڊيو ڪال ۾ توهان کي ايندو ته هي خبرون توهان کي ٻڌايون آخر ٻارهين واريون خبرون هي ريڊيو ڪپڙتان آهي اڄ پڪوڙن جي پهرين تاريخ تيلهه جو چوٿون مهينو سال گمشده آهي ڏينهن جا ٺڪر وڄي ٺڪر ٿيا آهن ڪلهه وڏيري گلڙ گلڙ خان ڳوٺ ۾ ٽٽل ڦوسن جو مقابلو ٿيو جنهن ۾ وڏيرو گلڙ خان 11300 ٽٽ ڏئي پهرين پوزيشن تي اچي ويو انهي کان پوء محمد موسيٰ 12013 ڦوسون چوٿين نمبر تي اچي ويو هاڻي خاص خاص خبرون ٻڌندا ٽڻيون نئين ڊزائين جي اسپرو کائو مغز اڌو اڌ ٽڻيون ڏندن ۾ خراب ڏندن گٽا ٽوٿ پيسٽ پانڊروڻيون ٿڌو پاڻي سان گهڙي ڪيو انشاء الله تعاليٰ ٻه ٽي ٻار ٽڻيون اکيون خراب آهن هڪڙي سرائي وري پري پاسي وجهو هڪڙي سرائي اوري پاسي وجهو رات جو چادر وجهو صبح جو چادر لاهيو انشاء الله تعاليٰ ٻئي گوڏا کٽ کائي ٽڻيون گهريارو ڏي اسٽيشن تي بيٺو هوس هڪڙي مون کي همراهه چيو ته ڀائو هي ڪولر کڻي ورتو اٿئي مون وري خميس مٿي ڪري منهنجو ٽوٽي سوڌو 300 روپئي ۾ هڪڙي همراهه مون کي چيو ته مون پڇيومانس ڀائو ذات جو ڪير آن چي مان ڪوريجو آن ته بس ۾ مان ويٺو هوس مون کي چيائين تون ڪير آن مون چيو مان ٽپي جو آن ته هن چيو ته تون ڪوريجو آهين مان ٽپي جو آن ته مون ٻڌايومانس بس ۾ هڪڙو همراهه ويٺو هو چيائين ذات جو مان بگهڙ آن ته مون کي چيائين تون ڪير آهين مون چيو مان ذات جو گدڙ آهيان. راڄپر جو پاڙو سڏبو آهي هڪڙو بگهڙن جو. اوهان دوستن کي وري مذڪور پروگرام ۾ هلون ٿا وري.